الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. دم هیوا رمضان بسر مه دا بێت بلا ئەم رابن لە زێل عیبادەتی بکەن، چونکی بلا ئەم بزانن هەر کەسەکی بمرت و هەیوا رەمەزان سەردا هاتبت ئەوی لەس نەکربت کار و عیبادەت نەکربت کو پێش ئاگرێ جەهنەمێ بێتە پاراستن، جبریلی علیه الصلاة والسلام بێ دوعاییێ لێ کری و پێغەمبەری یێ گوتی ئامین. پێغەمبەر علیه الصلاة والسلام دەمێ سەر مینبەرێ کەتی سێ جارا گوت ئامین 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 و مەعنا ئامین یەعنی قەبیل بکە یا رب العالمین. ئێکش وان ئەڤە بی کو پێغەمبەرت بێژت علیه الصلاة والسلام جبریل هاتە دەف من و گوت یا محمد من أدرك شهر رمضان فمات فلم يغفر له فأدخل النار فأبعده الله فقل آمين فقلت آمين. گوت یا محمد علیه الصلاة والسلام هر کسی بگهت هیوا رمضانه و هیوا رمضان بسر دابت کو او خو نتعبیند بکرنا عبادتی و هر واسا بروجیا و بنویجا و بصدقا و هکر جهاد بهجت و بمرد و بچتت آگیر جهنم دا، یعنی دوی هیوه دا هند چتش بخوا نگر بد کو خود تعالی وی ریزگار بکتش آگیر جهنمه، بجد خود تعالی وی دیر بکت چتش تیج بحشته و هر واسا وش رحمه خوا. جبریل گوت یا محمد بیجا آمین، پیغمبری جی گوت آمین علیه الصلاة والسلام. بجا گلی برا حتی پیغمبرت حدیث دیداد بیجد بیجد دفنایب مینتت آخه او کسی رمضان بسروی دابت رابط عبادتی بخوا نکد طاعتی نکد حتی خود تعالی لی ببوره. چند کس هنه افرو که در رمضان بسر دایت نه روژیه نه نویجه نه صدقه نه زکاته نه ذکره نه خواندنا قرآنیه. اری برا حتی کنگی ده حسابی تو بو چی وعده گل خود تعالی ناگیره دی کو اوا چوی چو بخوا توبه جب که اوا هاتش دست خوا نکه. پیغمبرت بیشت علیه الصلاة والسلام رمضان هیوک مبارکه، هکر تو روژیا بگیری ده گناه تجه چن گرتنا روژیا، هکر تو راب عبادتی بکی بو خود تعالی ده گناه تجه چن. اری باشه تو بو چی لزل و چندنا که خود تعالی تا ببورد. گوی خوب ده پیغمبر چت بیشت علیه الصلاة والسلام اتاکم رمضان شهر مبارک، بیشت سروه دهات هیوا رمضانه. کیش هیوا؟ هیوا کا مبارکه، هیوا کا پیروزه. هر وصا فرض الله عز وجل عليكم صيامه، بجد خود تعالى عز وجل ادوی هیوه دا روژی سر و فرض کرین. این روژی کر؟ خود تعالى روژی سر تا فرض کرین. جبر هند خود تعالى بجد هر کسی که شو آماده بید وی هیوه دا بلا روژیا بگیرد. بو چی؟ چنکی روژی بوش همی تشتی چیتره. عليكم بالصوم يان عليك بالصوم فإنه لا مثل له. أمانتو روجي چنكي هنديك روجية چتش وكوينينش أجر و پاداشتي روجي گلک خيره. حتى پیغمبر عليه الصلاة والسلام ات حديثة كده بوما بحثت كد یه روجي یک سنت بگرد، روجي یک سنت بجد هفته سال خود تعالی دیموی ش آگر جهنم دیرت کد. با تو چت بیجی؟ یه تیوا رمضان دا بخوا توبه بکت و دست پروژیا بکت و نویجا بکت چوا خود تعالی لی نابورد؟ دی خود تعالی لی بورد. خود تعالی رحمان رحیم غفاره. جا انسان خوا محتاجی وی رحمان خود تعالی بکت و لزل عبادتی بکت تیوا رمضان دا. هر وصا پیغمبرت بیجت علیه الصلاة والسلام تفتح فيه ابواب السماء، ادوی هیوی دا رمضان درگهت عسمان و بحشتت اینه بکرنه. هکر اجبری رمضان اف درگه تنه گرتی بن رمضان دا حمید اینه وکرنه. تو چت بیجی تو توبه بکید وی هیوی دا خود تعالی دل تبورد، دی رحمه بتبت، دی رزقی تبرفره کد، دی جیاناتا خوش کد. سبب چه تشتی؟ سبب توباته. هر وصا پیغمبرت بیجد و تغلق فيه ابواب الجحیم، درگه جهنم ادوی هیوی داد اینه گرتنه. Her wasa şeytan têne qeyd û zincîr kirin. Guhê xwe bidê dîvda pêxember çi dibêjit? Lîllahî fîhî leyletun xeyrun mîn elfî şehr. Xwedê Teala şevekî hey di heyva Remezanê de xêrtir e ji hizar heyva. Êk şev ha. Ew jî Leyletul Qedr e. Yanî nêzîk 80 û tiştek sala tu îbadetê bikî, ev şeva henê ji îbadetê 80 û tiştek sala xêrtir e. Vêca pêxember dibêjit aleyhissalatu vesselam men hurime xeyreha feqed hurim rewahu Nesaî. Bêjit her kesekê bête mehrîmkirinê bêbehr bite ji vê xêra henê ku ya Leyletul Qedr e ew hate bêbehrkirin. Vêca gelî bira em van xêrê tenê ji destê xwe nekin. Di heyva Remezanê de em tewbek nesûh bikin. Tewbek nesûh ev tewba henê dê Xwedê Teala ji me razî bet. Sehkê Xwedê Teala çi dibêjit? Ya eyyuhellezîne amenû tûbû ilallahî tewbeten nesûha. Bêjit ya gelî Xudan bawera tewbe bikin bal Xwedê Teala ve. Tewbeka çawa? Tewbek nesûh. Tewbeka rast û dirist. Îmam Umer Xwedê Teala jê razî be te dibêjit yuznibu zenbe thumme la yerci'u fîhî. Bêjit ew e însanê tewba nesûh bike dê gunehekê kit êdî lê naziviret. Nebêjit pa ev rûke min rojî xwar, min tewbe ye roja dî her bi xwe dive. Ev e ne tewba nesûh e. Tewba nesûh ew e demê te rojî xwar rojekê. Salekê te xwar, tu peşêman bibî sala dî tu êk car nexwî. Tu ji Xwedê Teala bitirsî, tu tewbek nesûh bikî. Vêca însan gelî bira bi xwe tewbe biket. Sehkê Pêxember aleyhîsselatu wesselam di hedîsekê de dibêjit ku Xwedê Teala dibêjit hedîs qudsî ye dibêjit ya îbadî innekum tuxtiûne billeylî wennehârî bêjit ey ebdêt min hîn şev û roj guneha dikin. Ve ene exfiru zunûbe cemî'a. Bêje tindî ke ez im, ez guneha hemiya jê dibim. Festexfirûnî exfir lekum. Daxwaza îstixfara ji min bikin. Bêjin ya Rabbî min tewbe ye. Estexfirullah ez peşêman im ser wê gunehê. Exfir lekum ez dê bi we jê bim û bi we jê bibim herwesa li we bûrim. Em boçî xwe mihtacî vê rehma Xwedê Teala nakin, Xwedê Teala ji me razî be. Îca însan di vê heyvê de bi xwe tewbe bike. Tewbek rast û dirist. Wellahî heger ev heyva ji destê me çû em dê bêbehr bin ji xêrê. Em dê bêbehr bin ji xêrê. Vêca ev e jî wek nesîhetek biranetî, bîrînanek bo we di vê heyvê de lezê bikin kirina îbadetî, girtina rojiya, rabîna terawîha, bi zikrê Xwedê Teala, dana sedeqê û xêra, Ev e dê bo me çêtir bit, iş hindê ku em rojiyê bixwin û nivêja nekin û îbadetî nekin. Dua ji Xwedê Teala dikim, Xwedê Teala tewbek nesûh eb rizqê me hemiya bikit, berê me bidite rêka baş, me ji rêkêt xirab û şeytanî dîr bikit, da em serferaz bin beramberî wî. Amîn amîn welhemdulîllahî Rabbîl alemîn. Subhane Rabbîke Rabbîl îzzetî emma yesifûn. Weselamun alel murselîn welhemdulîllahî Rabbîl alemîn.